سلام أملاخنا عقدكم يخون نقع بسلام متأخو يسوع كويتايو كم نفتك على أملاخ مخنا نشترك نسلمه نفتك على كنا حل فينا ريدا على بس سودري بيجني ميكلا براديانا موس تودي على بكريدي بوش ميلا كراديانا موس أملاخنا بشم يسوع كرسوس نصلي علونا بسخاق جابير عبي أملاخي خامو عبيت كان أملاخ النت كان قويت النت كان سلستردانا نعخا كنا ملخ حبيرنا أبيت كاترخيبنا لنا بز ساعات زدما جابير ننفس وكف ككم زد لنا قدلتنا زبل كل وقت مرة تصلي الله بنازريتم بيسوع سم قدلتنا زبل كل كمل تصلي الله نايملأتنا منشي نسخاي خامو جابير ببتي قديل نازلو نجار سخات فلتي خامو ناتنا قديلو نبلو نجار سخات مولو تصلي الله إن فلتو زين فلتو زقدلنا نجار كله بمنفس كات مولو بس ساعات تصلي الله قال كاد ما بحيل خفص تصلي الله إذا قال زي بحيلي كي جلس كي عي كي سرح بستفر عليه نجار زك أوم زبل حيل تعلمات كسر تصلي الله بجيتها بيسوع سم كسر تصلي الله بيسوع سم كسر تصلي الله بز ساعتنا يمنفس كروس حيل خنك أساس تصلي الله ناي قالوا قلبت بحيل منك أساس كجمر تصلي الله بز ساعتنا جابير منفس بحيل كزارة بتصلي الله قال جابير كزارة بتصلي الله حسابات ناي مسرع زقام زبل منفس يوقع الله بيسوع سم سلطان زق قال زي كيسمعوا حسابات زتفر عليه زخب للمنفس بيسوع سم نزل عالم استوجع يهون بيسوع سم زتوجع يهون بيسوع سم زتوجع يهون بكريستوس يسوع يزول له كابزك كبابك تأفى بيسوع سم يزول له أملاخنا نمسكنك كلنا بملأخت خاص لزقت أركاننا نمسكنك بدم كاس لزقت أركاننا نمسكنك بمنفس كاس لزصور كنا نمسكنك كلنا حيال أملاخ خامك جابير حيل غارينا نمسكنك كلنا كل كبر السخاء وصده بس ساعات نسمعن نزاربن كله بمنفس كاك تردد صلي الله بيسوع سم كبرنا أخي يكون آمين يسوع هياوي كبرنا إجابير يكون لو ما أنت نمهرة تمرتي نايسم يسوع كرسوس حيل مردا زبلي نايسم يسوع كرسوس حيلي مردا زبل كتمرتنا بهارينا ما بقى استقصنا إفيسون معرف حدا كاب تقصي عسران حدا كخوني باستري تم ببليدو إفيسون معرف حدا تقصي عسران حدا كساب عسران سلستان أوكي أبغى أسترشعت بحدي يزول تقال إيش أملاخ نكريستوس كموت أتنسيو أبي مانو أب سمايات مساقمته أبتات متسوننبر أبز عالم زيات راي زي كونه أبلع كله شمتن سلطانن حيلن قويتنتن سمزبل السمن مسار آسو نتحل فيه زلو عبي حيلي أبنا نأمن زلونا خمسلطان حيلو أب كريستوس قبرو قبري نسخاتكم انتاي مخانو ختفلتوه اسألي لكم اللهو نبزلو خاب تحت أقارو أقزو أبلعلو خلو سرسي من انتخون دما نتا محبر وفيو نساها سقو نايت خلو أب كلهم زمل ملآتو إياه آمين هاللويا يسوع كويتايو هاوريا باولوس نسب إفيسون أبزي كمهرم كله حدا نجاري لوم أنت لوم سدما تسلطان حيلو قويتنتو سم زبل السمن مس أرأسو نتحلف زلوا عبي حيلو أبانا أنا أمن زلنا كم سلطان حيلو أب كريستوس جبرو جبري نسخاتكم تاي مخانق تفلت وسي يتقلي لكم الله خيلو يسوع قويتايو أنتي مخانون نسخاتكم من أنت تفلت وأنت جبر الله خيلو يتقلي لكم الله خو حجي باولوس نسب إفيسون زمهرم زلوا ويدما اتي كردوم دليو زلو حسب انتايو نحردا إلنا اتي أبسمو زلو حيلي انتاي مخانو ما انتي كتفلت وسي انتاي قبر لكم الله خيلوهم يتقلي لكم الله سلازي هاورا باولوس حدا نجر دلي مالتيو نسب إفيسون اتنايسم يسوع كريستوس حيلي انتاي مخانو كبر هالهم دليلو يسوع قويتايو سلازي إذا السم زي كبر
ኩሉ አማኒ ክበርሃል ዘለዎ ሓደ ሓቂ ኣሎ ንሱ ድማ ናይ ስም ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ክበርሃልና ኣሎ ንዓለማውያን ኣይኮነ ተጻሒፉ ሰብ ኤፌሶን ኣመንቲ እዮም ነቶም ኣመንቲ ናይ ስም ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ናይ ስም ኢየሱስ ክርስቶስ ዕቤት ናይ ስም ኢየሱስ ክርስቶስ ስልጣኑ እንታይ ምዃኑ ክትፈልጥዎ ጽልየልኩም ኣለኹ ኢሎ ስለዚህ እዚ ስም እዚ ክፈልጦ ዘለዎ ዓለማዊ ዘይኮነ መን ክፈልጦ ዘለዎ ተልኩም ንሕና ኢና ኣነ ንስኻትኩምን ቤተ ክርስቲያን ህዝቢ ኣምላኽ ነዚ ስም እዚ እንታይ ክገብረሎ ክፈልጦ ኣለዎ ሰብ ኤፌሶን ቀለልቲ ሰባት ኣይኮኑ ግን እንተ ሓደ ነገር ኢልዎም ይጽልየልኩም ኣለኹ ኢልዎ እንታይ ክገብር እቲ ስም እቲ ኣብኦም መታን እንታይ ክገብር ክበርህ መታን ክፈልጥዎ መታን ክርድእዎ መታን ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ንቤተ ክርስቲያኑ ዘሃባ ስልጣን ብዙሕ ኣሎ ካብቲ እግዚአብሔር ንቤተ ክርስቲያን ዘሃባ ብዙሕ ዓይነት ኣጽዋር እቲ ዝበለጸ ኣጽዋር ናይ ክርስቶስ ኢየሱስ ስም እዩ እቲ ስም እቲ እንታይ ኣለዎ ሓይል ኣለዎ እቲ ስም እቲ ፈውስ ኣለዎ እቲ ስም እቲ ተኣምራት ይገብር እዩ ኣብ ስሙ ዝተቐመጠ ንሕና ክንገልጾ ዘይንኽእል ብመጽሓፍ ቅዱስ ከባን ክንገልጾ ዘይንኽእል ማንም መምህር ከምዚ ኢሉ ክገልጾ ዘይክእል ብምልዓት ማለት እዩ ዝተሰወረ ሓይል ኣሎ አሜን ዶ ዝተሰወረ እንታይ ኣሎ እዞም ሰባት እኮ እዚኦም ኣመንቲ እዮም ኢየሱስ ፈዋስ ምዃኑ ኢየሱስ መድሓኒ ምዃኑ ፈሊጦም ዝተቐበልዎ ስም እዩ መድሓኒዮም ምዃኑ ፈልጥዮም ይፍውሶም ምዃኑ ይፈልጥዮም ኩሉ ከም ዝገብር ስሙ ይፈልጥዮም ነገር ግን ንሱ ኣኻሊ ኣይኮነን ይዝብል ዘሎ መድሓኒ ምዃኑ ጥራይ ስለ ዝፈልጥካስ ኣኻሊ ይኮነን ተገሊጽልካ ማለት ኣይኮነን በቃ ተረድየ ክትብል ኣይትኽእልን ኢኻ ኣብዚ ምድሪ ክሳብ ዘለና ግዜ ፈሊጤ ተረድየ ወድየ ዝበሃል መንፈሳውነት የለን ስለዚህ ይፈልጥዎ እዮም ሰብ ኤፌሶን ናይ ክርስቶስ ኢየሱስ ስም መድሓኒ ምዃኑ ኣጋንንት ከም ዘውፅእ ዝተፈላለዩ ዓይነት ከም ዝገብር ከም ዝፍውስ ከም ዘናግፍ ኩሉ ይፈልጥዮም ነገር ግን ከም በሓድሽ ይጽልየልኩም ኣለኹ ኢልዎም እንታይ ክገብርዎ ክፈልጥዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ራእዩ ጳውሎስ ነዚ ስም እዚ ምሂሩ እዩ እንታይ ዝገብር ዘሎ መስልኩም ዘይመሃርካዮ ነገር ክጽልየልኩም ኣይትብሎምን ኢኻ ሕጂ ንኣብነት ኣነ በዚ ስም እዚ ምህር ኣለኹ ኣብ መውደታ ክጽልኽ ኢለ ስለዚ ጳውሎስ ምሂሩ እዩ ክበርሃልኩም መታ ድማ ይጽልየልኩም ኣለኹ ተማሂርካ ጥራይ ዝኽፈት ዘይኮነ ተማሂርካ ጥራይ ዝርዳእካ ዘይኮነ እንኮላይ ብጸሎት እንታይ ዝግበር ይመስልኩም ናይዚ ስም እዚ ሓይሊ ክርዳእካ ተኾይኑ ጸሎት የድልዮ እዩ ምስ ትምህርቲ ኣሜን ዶ እንታይ የድልዮ ጸሎት የድልዮ ቃል ኣምላኽ ዘርኢ እዩ ጸሎት ድማ ዝናብ እዩ ሓደ ሓረስታይ ድማ ምዘረአ ክበቁል ንሕርዳእ ኮይኑ ዝናብ የገድሶ ያ ብህይወት እቲ ዝናብ ድማ ነቲ ዘርኦ ዘርኢ ክበቁል ይገብሮ ሓደ ኣማኒ ድማ ቃል እግዚአብሔር ምስተማሃረ ካብ ናይ ጸሎት ህይወት ንሕርዳ ዝሽፍት ንሕርዳ ኮይኑ ፍልጠት ኮይኑ ይቕመጥ ስለዚ ፍልጠት ድማ እንታይ ኢልዎ እንታይ ገብር ኣይጠቕመካን ዝብለካ ዘሎ ማለት እዩ ስለዚ ክጠቕመካ ንሕርዳ ኮይኑ ናይ ጸሎት ህይወት ማዕረ ናይቲ ቃል እንታይ ክኸውን ኣለዎ ሚዛናዊ ክኸውን ክኽእል ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ብሚዛን ዝኸደ እንታይ ክኸውን ኣለዎ ህይወትና ክኸይድ ክኽእል ኣለዎ ናይ ጸሎት ህይወትና ክዕረ ኣለዎ ናይ ቃል ኣምላኽ ፍልጠትና ድማ ክዕረ ኣለዎ ስለዚ ነዚ ስም እዚ ክትፈልጥዎ ይጽልየልኩም ኣለኹ ኢልዎም ኢየሱስ ጎይታ እዩ የድልየኒ እስከበሉ ኢየሱስ ጎይታ እዩ መንፈስ ቅዱስ በሎ ናይ ስም ኢየሱስ ሓይሊ ኣብ ልዕለይ ክተብርሃለይ ይደሊ ኣለኹ ክትገልጸለይ ይደሊ ኣለኹ ኣሜን ዶ ኩሉ ግዜ ጸልዩ እዚ ስም እዚ ክበርሃልኩም ኩሉ ግዜ ኣብ ትንብርካ ኩሉ ግዜ ናይ ስምካ ሓይሊ ኣባይ ኣብርሃዮ በሉ ንክርስቶስ ኣባይ ክገልጾ ምስ ፈተወ ኢሉ ጳውሎስ ስለዚ ኣባኻ ክግለጽ ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ኣባኻ ክግለጽ ክኽእል ኣለዎ እዚ ስም እዚ ሓይሉ እንድሕርዳ በሪሂልና እንድሕርዳ ተረዲእና ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ዙርያና ዘለው ጸላእቲ ኣብ ጥዋኹም ቆሙ ሓይሊ ዝበሃል የብሎም ኣሜን ዶ እንታይ የብሎምን ሓይሊ የብሎምን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ጳውሎስ ሓደ ነገር ከረድኦም ስለ ዝደለየ ከምዚ ኢልዎም እቲ ስምቲ ስልጣን ከም ዘለዎ ክምህሮም ምስ ደለየ እንታይ ኢሉ ከምዚ ኢልዎም ኣምላኽ ንክርስቶስ ካብ ሙታናት ተንስዩ ኣብ የማን ኣብ ሰማይ ምስ ኣቐመጦ ኢሉ ሞይቱ ምስ ተንስአ ኣበይ ተቐሚጡ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጡ ምስ ኣቐመጦ ኢሉ ኣብታ ትመጽእ እምበር ኣብዛ ዓለም እዚኣ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ኩሉ ኢሉ ሽመትን ኢሉ ሽመት ማለት ከምዚ ነገር ሂብናካ ኣለና ኢልካ ንሓደ ቦታ ክትህቦ ከለካ ሓቂ ዶ ሽመት ይባሃል ኣብ ልዕሊ እዚ ሽመትን ሓይልታት ድማ ኢሉ ገሊጽዎ ኣሎ ሽመት ኢሉ ገሊጽዎ ሓይልታት ኢሉ ገሊጽዎ ጎይትነታት
ዝስመ ዘበለ ኣስማት ስም ድማ ኣሎ ኣብ ልዕሊ ኩሉ ነዚ ስም እዚ እንታይ ገይርዎ ብላሎ ሕጂ ርእሲ ገይርዎ እዩ ካብ ኣካላትና ብዙሕ ኣካላት ኣለና ምሽ ርእስና ግን እንታይ እዩ ርእሲ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እቲ ስም ድማ ኣብ ልዕሊ ኩሉ ናይ ጸልማት ሓይሊ ኣስማት ዘለዎም ስልጣናት ኢና ዝብሉ ሓያላት ኢና ዝብሉ ንኽእል ኢና ዝብሉ ኣብ ልዕሊ ማለት እዩ ገዛኢ ገይርዎ ማለት እዩ ናይ ስሙ ሓይሊ ኣብ ልዕሊ ናይ ጸልማት ሓይሊ ከም ዝገዝእ ገይሩ ስልጣን ሂብዎ እዩ ኢሉ ኣሜን ዶ እንታይ ሂብዎ እዩ ስልጣን ሂብዎ እዩ ስም ኢየሱስ ሕጂ ስልጣን ኣለዎ ኣብ ዝተፈላለየ ዓይነት ወላ ዝኾነ ዓይነት በቃ ከምዚ ዓይነት ሓይሊ ኣለኒ እንተበለ ወይ ድማ ከምዚ ዓይነት ስልጣን ዘለኒ ኣውቶሪቲ ኣነ እንተበለ ዝተፈላለየ ዓይነት ኣስማት እንተገለጸ ነዚ ስም እዚ ክመልኮ ዝኽእል ወይ ምዚ ስም እዚ ክዋጋእ ዝኽእል ሓይሊ ኣብዚ ምድሪ እዚ የለን እዩ ዘሎ ኣሜን ዶ ሓደ ነገር ተረዱ ናይ ክርስቶስ ኢየሱስ ስም እቲ ኢየሱስ ዝብል ስም ሲ እንታይ ኣለዎ ሓይሊ ኣለዎ እዩ ዝብል ዘሎ ኣብ ልዕሊ ምንታይ ኣብ ልዕሊ ኩሉ እንታይ ኣለዎ ስልጣንን ሓይልን ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ነዚ ነገር ከረድኦም ስለ ዝደለየ እዩ እንታይ ኣለዎ ሓይሊ ኣለዎ ኢልዎ ነቲ ሕልፊ ዘለዎ ዓቢ ሓይሉ ኣባና እንኣምን ዘለና ኢሉ ከም ስልጣን ሓይሉ ኣብ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ንስኻትኩም እንታይ ምዃኑ ክትፈልጥዎ ጽልየልኩም ኣለኹ ንብዘሎኻ ኣብቲ ኣጋሩ ኣግዞ ኣብ ልዕሊ ኩሉ ርእሲ ምእንቲ ክኸውን ድማ ነታ ማሕበር ንትስም ወፈዮ ኣሜን ዶ ንመን ወፊዎ ትስም ንመን ወፊዎ ኣብዚ ሓንቲ ነገር ክዛረበ ስምዑን ኢየሱስ ጎይታ እዩ ብዙሕ ሰብ ብዙሓት ኣገልገልቲ ብዙሓት ቅብኣት ዝኸሰርዎ ነገር ኣሎ እግዚአብሔር ቅብኣት ሂብዎም ጸጋ ሂብዎም ትንቢት ሂብዎም ሐዋርያነት ጸጋ ሂብዎም ዝተፈላለዩ ዓይነት ውህበት ጸጋ ሂብዎም ካብታ ማሕበር ዝዓለዉ ብዙሓት እዮም ካብቲ ማሕበር እንድሕር ዳ ወፂኻ ሓይሊ ዝበሃል ይብልከን እዛ ኢደይ ሂራይዋ ኣካለያ እዛ ኢደይ ካባይ ወፂያ እንድሕር ዳ ኸይዳ ህይወት ይብላን ህይወት ኣለዋ ድዩ ህይወት ኣለዋ ህይወት ይብላን ንስኻትኩም ድማ ካብ ኣካል ክርስቶስ ወፂኻ እንድሕር ዳ ኸይድካ መጻወቲ ኣጋንንቲ ኢኻ ዳ ትኸውን እምበር ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ስለዚ ጎይታ ንነቢያት እቲ ስሙ ሂብዎ ኣይብልን እዩ ንሐዋርያት እቲ ስምቲ ወፍየዮ ኣለኹ ኣይበለን ንወንጌላዊት ስሙ ወፍየዮ ኣለኹ ኣይበለን ነታ ማሕበር ወፍየዮ ኢሉ ተስሙ ኣሜን ዶ እቲ ስም ንመን ተወፍዩ እታ ማሕበር መታ ርእሲ ክትከውን ነታ ማሕበር ናይ ጸልማት ሓይሊ መታን ከይቃወምዋ ዝተፈላለዩ ናይ ጸልማት ሓይሊ ከይጻቕጣ ከም ድሌቱ መታን ከይዝውራ እዚ ስም እዚ ንዓ ሂበያ ኣለኹ በዚ ስም እዚ ድማ ንሳ ርእሲ ትኹን ኢሉ ኣሜን ዶ እታ ማሕበር እንታይ ትኹን ኢሉ ርእሲ ስለዚ ገዛኢ ኾንካ ክትነብር እንድሕር ደሊኻ እቲ ናይ መጀመርታ ክትገብሮ ዘለካ ነገር ኣብ ማሕበር ተተኺልካ ደው በል ምሳኹም ዘሎ ኣብ ማሕበር ደው በል በልዎ ኣብ ማሕበር ደው በል በልዎ ኢየሱስ ጎይታ እዩ ሽዑ እዩ እቲ ስም ሰርሓልካ በልዎ ኣሜን ዶ ንወላ ሓደ ብውልቃዊ ሰብ እቲ ስም ንዓኻ እዩ ኢሉ ኣይተወፍየን ኣብ ማሕበር ኮይንካ ኩሎም ተዓየሎም ሐዋርያዊ ጸጋ ኣብ ማሕበር ኮይንካ ነቢያዊ ጸጋ ኣብ ማሕበር ኮይንካ ወንጌላዊ ጸጋ ጉስነት ኩሎም ኣብ ማሕበር ኮይንካ ተዓየሎም ንምንታይ ምርኮ ማሪኹ ነታ ማሕበር እዩ ስልጣን ኩሉ ወፊዎ ኢየሱስ ጎይታ እዩ ክብርን ኢየሱስ ይኹን ኢየሱስ ህያው እዩ ሉቃስ ምዕራፍ 9:49 ክንሪኦ ኢና ተንብበል ኢኻ ባሰረ ሉቃስ ምዕራፍ 9 ተውፂኹም እውን ደስ ይብለኒ ኩላትኩም ማለት እዩ ሉቃስ ምዕራፍ 9 ጥቕሲ 49 እሺ ከምበ ሉቃስ ምዕራፍ 9 ቁፅሪ 49 ዮሐንስ ከዓ መምህር ሓደ ሰብኣይ ብስምካ ኣጋንንቲ ከውፅ ከሎ ሪናዮስ ምሳና ስለ ዘይሰዓበ ከሊናዮ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ ዘይከላኸረኩም ዘበለ ንሱ ምሳኻትኩም እዩ እሞ ኣይትኽልእዎ በሎ ኣሜን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ትዝክሮ ህንባብ ብኽልተ ገይሩ ኣብ ልዕሊ ኩሎም ስልጣናትን ኣጋንንትን ስልጣን ሂቡ ኪዱ ኢሉ ልኢኽዎም ኣብዚ ግዜ እዚ ኣጋንንት እንዳውፅኡ ክኸዱ ከለዎም ሓደ ሰብ ረኺቦም ሓደ ሰብ ምስ ረኸቡ ኣጋንንት ከውፅኡ ከሎ ረኺቦሞ ምሳና ስለ ዘይኮንካሲ ወዲ ጉሩብና ስለ ዘይኮንካሲ ኣጋንንት ክተውፅእ ኣይፍቀደካን ኢሎሞ
حجي زم إيفنيزر تشرش وانجر كسبت غير ناسي ودي تشرشنا أنت زي كوينوسي دوبل نقول لنا مالتي يسوع جن حدا نجاري لوم زي كراخرنان زي كأومنان زبلة نسوم اسمانيو مسانا يلو يسوع قويتايو أبتا من قصة نحرد عزايا هالليسي ودي تشرشي سلا زي كون الكاسين تاي تكبره أي تكأوم أي تتناهله يسوع قويتايو ببزلنا يمبرك نسفح لنا يسوع قويتايو ببزلنا يتانكونا لنا كنسفح لنا نايك نعت منفس يسبر آمين دو نايك نعت منفس يسبر يسوع قويتايو انت هجبر على وتلكم مني كسرح كخيل علوه تا منقص كسع وسن مدر كتبصحيهم دحر داي لكاسي نبين خايكون كان تبصحو نبين خايد زبصح وانجيل كعسون حدايو كعسون دحر داريخما مش جمر قول كتعاتو دحر دا خوينا ناي حدا سب والكسب عوت ايكونن قول تعاتو ناي بزحات سب تحادا يبو اما ودعت عتك عايز بهالالو انت جبرانسو يتوا كتوا خلو جن نسي يتوا جن كاي ناي بزحات صعريو بدحرو بزحات يزغبر له كوب كيبوم زمصوا سبات الله سوقي لا يكونت انت اتو مالته يسوع غويتايو ስለዚህ እዚ ነገር ክርዳአና ክخلالو بدنب عنا دما كنسفح علنا كنبزح كنكل علنا يسوع غويتايو كل سبب زي ቸርች ጥራይ ከከባለው ንብል ሰባት ክንከውን ይብልና በብዘለና ይታንገብራለና كنسفح ስለዚህ ቆዩ ንቶም ሐዋርያት ናብዘሎ ቦታ እንተ ገርዎም ሰማርያ ይሁዳ ኢየሩሳሌም ናብዘሎ ቦታ ፈሕ ቢሎም በብዝ ተበተነው ድማ ወንጌል ክሰብኩ ጀመሩ ለና ኢየሱስ ጎይታይ ተወንጌል በሆ ሰፊህ ማለት ክብርና አምላክ ይሁን ስለዚህ ሓደ ነገር ይሎም በስምካስ እንታ ገርና ይናልዎ አጋንንቲ ከውጽ ሆለስ ረኺብናዮ ይሎም ኢየሱስ ጎይታይ አብዝ ስም ዝሕድንት ያለው አብዝ ስምት ያለው ኃይልሎ ነዚ ስም እዚ አጋንንትሲ እንታይ ገብሩ አይኮሉንም አይ እዘዝኔ ክብሉሲ አይኮሉንም حجي نسخاتكم برتعت حال حدا جاتنا نحس مسيلكم كنصلي تقنينا كم زنامنت بفلاي صوم صلوت نحردا وسيدنا بقى كم زمشالو بقى قال يسمعك حقيقه صوم صلوت زي وسيدك خاني بقى خمزي نحلت عليها خمز دقص قص قلت بل ابزك خونا يكونن زلوناتكم فوكاس ابت كريستوس ابت مسقل قرانيو زغبرو ابت هياو زخونه قال مركزكم عوي خون زلو يسوس غويتاي ود አንበሳሲ በፍጹም ተአምር እንዳሆነ አይከል ይመስልኩም ናቱ እትባህሪያቱስ ተለውጥሲ ወይ አድጊ ወይ ወንካል አይነት እንስሳ ኮይኑ ክነብር አይከልኒው ግን ናይኮሙ አተሐሳስባ ግን አብሮሱ ሁሉ ወخلي አነሲ አድጊ ኢሉስ ከሐስብ خلي ሽግሩ ሕጂ ኮሙስ ለዝኾነ ዘይኮነስ አበት ተሐሳስቡ ይሽግሩ ኩሉ ጊዜናትና ሽግር ድማ ማለት እዩ አጋንንት ከይነውጽ ገሊያም አመንትኮ ጋኒን ተተገልጹ ዘሃድሙለው ትሪወለሁም ዘሃድሙለው ንምን ተመስልኩም አበት ተሐሳስቦም ሰይጣን ስለዚህ ጻወት ራዩ ስለዚህ ንስኻ ዝገበርካዮ አይኮነን አመስቀል ቀራኒዮ አጽዋሮም ገፊፉ ጉድማ በግልጽ እናፈከረ አስተሐፈሮም ኢየሱስ ጎይታይ ስለዚህ አጽዋሩ ምዝተገፈጠ ላይ አንተ ትገብር ዘለኻ ትጋጠም ዘለኻ አሜን ዶ አብዝራስን ተሪኹም ይባስሙ ሓደ ሓያል መጽዩ ይሃርመሉ مسهرمو وصي خيت دخيمي كويت حدا سعود حدا ولا حنت هاري ماوديقو اقول له حزام يسعر بين يسعروا بتي حدا زهرملو يسعر كريستوس دمان عناكم ييرلنا قطقيتو زريروسي حجي سعرو بالسخيلنا امين دو حجي الشيطان كمزي كسعرلو اصوارو كتغفو كتمول كاي كتصعر ندحر هالي اتقاقي خلخا زتسعر صلايو تسعيرو يسكبلو تسعيرهم ينبلو حلقنا تسعيريو سلطانات تسعيريو زسمع اسمات السفرالي عين زلو تسعيريو اولياء تسعيريو دغاماي تسعيريو كلهم تسعيرهم يمات مسقل قرانيو ኢየሱስ ጎይታይ አሜን ዶ እንታይ ኮይኖም እዮም ስለዚህ ንዕኦም ንክንስዕሮም ኢልና ንሕዞ ጾም ጸሎት ኣለና ዲ በቃ ንዝን ሉሲፈር ዝባልሲ ክስዑር የለሲ ጾም ጸሎት ነው ያትን ያነ ኣብዚ ጎረቤተስ ጠንቋል መጽኢሎ እንዲ ክስዑሮለኒ ኢለሲ ጾም ጸሎት አነ ዘይኮንኩ ቅይር ዘሎ ንሱ ይቅይር ዘለዎ አሜን ዶ ኣብዚ ብርሃን ዶ ምስ በለ ጸልማት ኣብቲ ብርሃን ከገዝእ ስለ ዘይክእል ንሱ ጥራይ ቅይር ዘሎ ካብቲ ቦታ ኢየሱስ ጎይታ እዩ
ስለዚህ እቲ ስልጣንና ክንጥቀመሉ ዘለና ነገር እንታይ እዩ እንድሕር ዳኣ ኢልና ሓሳብና እንድሕር ቀየርና ጥራይና ስልጣንና እንጥቀመሉ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ኣጋንንት ምውፃእ ንዓኻትኩም ቀሊል ክኸውን ኣለዎ መናፍስቲ ምውፃእ ንዓኻትኩም ቀሊል ክኸውን ኣለዎ እስከ ዝጋንንሲ ይወፀለይ ዶ ኣነ ከውፅእ የፈልጥኒ ብሽም ኢየሱስ ውፃእ ገለስ ኣይትበል ስዑሪ ተሳዒሩ እዩ ክፍትኖ ገለስ ኣይትበል ዝተፈተነ ስም እዩ ኣሜን ዶ እንታይ ዝተገብረ ስም እዩ ዝተፈተነ ስም ዲ ኣይኮነን እዩ በቃ እዚ ስም እዚ ሰሪሕሎም እዩ ስለዚ ሰሪሕሎም እዮም ከዘውሩ ዘለዉ ጳውሎስ ኮነ እዚ ስም ዘሳድድ ዝነበረ ሰብ እዩ በዚ ስም ዝፅውዑን ዘበሉ ኩሎም እንታይ ዝገብር ክቐትል ወረቐት ካብ ሰበ ስልጣን ተቐቢሉ እንታይ ክገብር ዝነበረ ሰብ እዩ ንዚ ስም እዚ ንምስዳድ ንዚ ስም እዚ ንዝፅውዑ ዘበሉ ኩሎም ንምቕታል ሰሚሩ ዝወፅእ ዝነበረ ሰብ እዩ ነገር ግን ሓደ ነገር ገይሩ እግዚአብሔር ኣብ ደማስቆ ብፅላል ብርሃን ምሰውደቆ መዓልቲ ግን ነቲ ዘሳዶ ዝነበረ ክርስቶስ ተመሊሱ ክሰብኮ ጀሚሩ እዚ ስም እዚ ይባሎ ሕጂ ሓይል ኣለዎ ኢሉ ዝምህር ዘሎ እዚ እንታይ ዝገብር ዝነበረ ነዚ ስም እዚ ዝፅውዑን ዘበሉ ዘሳዶም ዝነበረ ሰብ እዩ እዚ ምግላፅ ኣምፂ ዝምህር ዘሎ ኣብዚ ስም እዚ ሓይል ኣለዎ ኢሉ ዝምህር ዘሎ እዚ መሳደድ ዝነበረ ጳውሎስ ኣብ ልዕሊ ኩሉ ስልጣን እዩ ሓይል ዘለዎ ድማ ኢሉ አሜን ዶ ኣብ ልዕሊ ምንታይ ኢየሱስ ጎይ እዚኣ ቃል ኣምላኽ ሲ ብምንታይ ፅያት ንመስልኩም እዚኣ ናይ ስም ኢየሱስ ሓይሊ ሓደ ግዜ ሓንቲያ ናይ ካብ ዘይ ምንጋፍ ፀጋ ኣለዋ ሕጂ ሓደ ካብ ባሕር ዝመፀ ኸ ኢልዋ ስሙኻ ከምዚ ገለ ኢሉ ስም ፀውዒላ ንዓይ ታራ ሰብ ኣይውፃንን እዩ ንዓይ ዘውፃኒ ዓበይቲ ነቢያት ተዘይኮይኖም ዘውፃኒ ዝኽእል የለን ኢልዋ ኣእምራ ተወቂያ በቃ እዚኣ ይወፅን ይገሊላ ገዲፋት ኣታ ትማሊ ሓደ መንፈስ ረኺብ ምስ ገለ ዓይነት መንፈስ ኢላትኒ እንታይ እዩ ገይሩ ገሊልያ ስሙ ከምዝኒ ዝበሃል ሰሚዑ የፈልጥን ገሊላትኒ ጠቕላላ እዩ ዘይወፅ ኢላትኒ ዓበይቲ ተዘይኮይኖምሲ ኣይውፅንን እዮም ድማ ኢልን ኢላ ኣብዚ ቃል ኣምላኽ ፀሒፉ ኣሎ ዲኹም ዝብል ኣሎ ዲ ስም ነጊርዋ ጳውሎስ ድማ ኣብዚ እንታይ ገይሩ መሲልኩም ሕልቅነት ስልጣናት ኢሉ ዝስመ ዘበለ ኣስማት ድማ ኢሉ ሓቀይ እንደ ሕጂ ዝስመ ዘበለ ኣስማት እንድሕር ዳ ኢልካሲ ዝተፈላለየ ዓይነት ስም ይጥቀስ ሰይጣን ዝተፈላለየ ዓይነት ስልጣን ኣለኒ ኢሉ ናይ ስልጣኑ ደረጃ ይዛረብ ብዘይገድስ ኣብ ትሕቲ እዚ ስም እዚ ምዃኑ ተረዳእ ኣሜን ዶ ኣብ ትሕቲ ምንታይ ምዃኑ ያ እዚኣ ትምህርቲ ክሰርሓ ዝገበረኒ ሽዑ በታ ናታ ተዛረበትን ዘረባ ስም ኢየሱስ ኣብ ልዕሊ ኩሉ ነገራት ስልጣን ኣለዎ ስልጣን ዘለዎ ስም እዩ እንታይ ዘለዎ ስም እዩ እንታይ ዘለዎ ስም እዩ ስልጣን ዘለዎ ስም እዩ ሓይሊ ዘለዎ ስም እዩ ተኣምራት ዝገብር ስም እዩ እዚ ስም እዚ ታራ ስም ኣይኮነን ዝሰርሕን ዝዓይን ዝፈውስን እዩ ኢየሱስ ጎይታ እዩ ካብቲ ናይ ስሙ ሓይሊ ክዛረብ ከሎ ኢየሱስ ጎይታ እዩ ብስሙ ኢና ድሒና ኣይኮነን ካብቲ ናይ ጸልማት መንግስቲ ናብቲ ፍቁር ወዲ ኢየሱስ ክርስቶስ ክንመጽእ ዝገበረና ዳግም ክንውለድ ዝገበረና ሲ ስሙ ፀውዒና ኢና ኣይኮነን ድዩ ብስሙ ስለዝኣመና እንዲና እቲ ስም እቲ እንታይ ኣለዎ መስልኩም ዳግም ናይ ምውላድ ሓይሊ ኣለዎ ሃገር የለውጠካ ካብ ሲኦል ኣውፂስ መንግስቲ እግዚአብሔር ክትወርስ ይገብረካ ካብ ናይ ጸልማት ቦታ ኣውፂስ ኣብ ብርሃን ክትቀመጥ ይገብረካ እቲ ስም እቲ ናይ ምድሓን ሓይሊ ኣለዎ በኣና ወገን ክብል ከሎ ንዓና ፈውሲ እዩ ናባና ክመጽእ ከሎ ንዓና ሰላም እዩ ናባና ክመጽእ ከሎ እንታይ ንዓና ፈውሲ እዩ ናብ ጸላእትና ክኸይድ ከሎ ግና ካል እዩ ኣሜን ዶ ብስም ኢየሱስ ይባርከካ ኣለኹ ትብሎ ንኣጋንንትኻ ብስም ኢየሱስ ይቆርፀካ ኣለኹ ኣብ ጸላእትኩም ክኸይድ ከሎ ሰይፍ እዩ ናባኻትኩም ክመጽእ ከሎ ግና ፈውሲ እዩ ስም እዚ ናባኻትኩም ክመጽእ ከሎ ተኣምራት እዩ ናባኻትኩም ክመጽእ ከሎ ፈውሲ ሰላም ኩሉ ሕዚ ዝመጽእ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ጸላእትኩም ግና ሕነ ፈድስ ስም እዩ ሕነ ዝፈድስ ስም ይስከበሉ ኣሜን ዶ ስሙ እንታይ ኣለዎ ሓይሊ ኣለዎ ኣሜን ዶ ኣሜን ዶ ብዛዕባይ ኣብቲ ጥቕሉል መጽሓፍ ተጻሒፉሎ ኢሉ ቃል ኣምላኽ ተጻሒፍልካ ኣሎ ብዚ ቃል ኣምላኽ ስሙ ማዕረኽ እንደይ ሓይሊ ከም ዘለዎ ተጻሒፉሎ ስለዚ መርምሮ ውሰዶ ከምኡ ኢልካ ድማ ተመላለስ ኣብቲ ስም እንታይ ኣሎ ኢልና ሓይሊ ኣሎ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ሞሰስ ሓንቲ መዝሙር ዝምረለይ
ብዛዕባ እዚ ስም እዚ ሓንቲ መዝሙር ዘምረለይ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይለይ ተሓዲስዋይ ካብ ድኻም ብርትዐ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይለይ ተሓዲሱ ካብ ድኻም በርቲዐ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ምርኮይ ተመሊሱ ፀላተይ ስዒረ እወ ስሙ ሓይለዩ እወ ስሙ ሰላመዩ እወ ስሙ ትምክሕተዩ እወ ስሙ ዕረፍተዩ ስሙ ፀዊዐ ኣይሓፈርኩን ዝሕፍር ኣምላኽ ኣይምለኽኩን ኣብ ልዕሊ ማያት መገዲ ኣለዎ ምስጢር ዓወተይ ስሙ እሞ ኣብ ልዕሊ ማያት መገዲ ኣለዎ ምስጢር ዓወተይ ስሙ እሞ ኢየሱስ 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 ዘይምኖ ስም ዘይጽገብ ስም ዘይምኖ ስም ዘይጽገብ ስም መመሊሰ ጽውዑ ኢየሱስ ኢለ መመሊሰ ጽውዑ ኢየሱስ ኢለ መመሊሰ ጽውዑ ኢየሱስ ኢለ መመሊሰ ጽውዑ ኢየሱስ ኢለ እወ ስሙ ሰላመዩ እወ ስሙ ዕረፍተዩ እወ ስሙ ትምክሕተዩ እወ ስሙ ሰላመዩ ከይፀዋዕክዎ ኣይውዕልን ከይፀዋዕክዎ ኣይሓድርን እወይብኡ ዘይኮነለይ ድቃስ የብሎምን ወሃዮታት ብዘይብኡ ዘይኮነለይ ድቃስ የብሎምን ወሃዮታት ኢየሱስ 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 ዘይምኖ ስም ዘይጽገብ ስም ዘይምኖ ስም ዘይጽገብ ስም መመሊሰ ጽውዑ ኢየሱስ መመሊሰ ጽውዑ ኢየሱስ መመሊሰ ጽውዑ ኢየሱስ ይብል መመሊሰ ጽውዑ ኢየሱስ ሌፐርዲያኖስ ሳክለበደሽታ ካብ ኣፈይ ኣይፈልዮን ስምካ መመሊስ ኢየሱስ እብለካ ካብ ኣፈይ ኣይፈልዮን ስምካ መመሊስ ኢየሱስ እብለካ ካብ ኣፈይ ኣይፈልዮን ስምካ ኢየሱሰይ መመሊስ ኢየሱስ እብለካ ካብ ኣፈይ ኣይፈልዮን ስምካ
መመሊስ ኢየሱስ ለካ ጽውዕ ውዒለዮ ጽውዕ ተሓደርኩ ዘይመን ወስም ኢየሱስ ዘይጸግቦስ ጽውዕ ውዒለዮ ጽውዕ ተሓደርኩ ዘይመን ወስም ኢየሱስ ዘይጸግቦስ ካብ ኣፈይ ኣይፈልዮን የስምካ መመሊስ ኢየሱስ ለካ ካብ ኣፈይ ኣይፈልዮን የስምካ መመሊስ ኢየሱስ ለካ ካብ ኣፈይ ኣይፈልዮን የስምካ ደጋጊመ ኢየሱስ ለካ ካብ ኣፈይ ኣይፈልዮን የስምካ መመሊስ ኢየሱስ ለካ ጽውዕ ውዒለዮ ጽውዕ ተሓደርኩ ዘይመን ወስም ኢየሱስ አባዬ ዘይጸግቦስ ጽውዕ ውዒለዮ ጽውዕ ተሓደርኩ ዘይመን ወስም ኢየሱስ ዘይጸግቦስ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ክብርን ኢየሱስ ይሁን ክብርን ኢየሱስ ይሁን ገና ክንዝምረሉና ኢየሱስ ጎይታ እዩ አሜን ዶ ዝስም ዝኸብር ዘለዎ ስም እዩ ዝስም ዝልዕል ክብል ዘለዎ ስም እዩ ኣብዚ ቸርች ክብል ዘለዎ ስም ኢየሱስ ጥራይ እዩ አሜን ዶ ክረአ ዘለዎ ስም ንሱ እዩ ክኸብር ዘለዎ ስም ንሱ እዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ አግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ጥቅስ 7 ከምዚ ኢሉ ኣብ ማእከል ደው ኣቢሎም ድማ በየናይ ሓይሊ ወይስ በየናይ ስም ኢኹም ነዚ ዝገበርኩም ኢሎም ሓተትዎም ኢሉ ኢየሱስ ጎይታ እዩ ኣብዚ ኣብቲ ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 እንዳሪኹም ነቲ ምምጽዋት ዝልምን ዝነበረ ምስ ኣተንስእዎ ሓዊዩ ተኸርሚዩ ነይሩ ካብ ክርስዲ ጀሚሩ ዝተኸርመየ ሰብየም ብስም ኢየሱስ ናዝራዊ ተንስእ ምስ በልዎ ተንስዩ ምስ ከደ በቲ ዝተገብረ ተኣምራት ኣፎም ሒዞም شو حدا نقول لهم آلوك بهالله زيكل آلوك بهالله زيت كعال عباي تعمرات بعثتهم تجيرة تبايل يسوع قويتايو بمن تجيرة بتم هوات آلوك بهالله زيكل كخدوا زيكولو تعمرات بسم يسوع كريستوس قوينو إذا تعمرات مسكونة جنقرات يوم بين أي حيلي وي بين أي سميهم نزلنا قرت قبروا زلهم سي اسكن قررنا يلهم حيتمهم حجي مجمع تانتايلهم أب ما أكل دو أبيلهم دما بيناي حيلي وي بيناي سميهم نزجكم أب حيل أبتي حيلي أبز قلت أقول له بوتا بسم مخانس لسردو مجمرتا أيناي حيلي لهم حيتمهم اتنسم كأيناي لهم حيتمهم بيتروس جنا كم زلوا بتين سقاتكم سقالكم أمو أملاك دما كموتان عاتسيو رأس جبر كريستوس بسمو زتري وزلهم بتصدقنا ويبناتنا نجار ويبناتنا حيلي أيقونن بسمو يدوي لزلوا لهم يسوع قويتاي بناي سمو حيلينا دوا بالناو حجي حدا نجار ترديهم اتيز حتى وزن بر أب هيوتهم عوشتهم كوينو حتى فترة لهم زنبرة نجار انتهى يتلكم بيناي حيلي ويدما بيناي سميهم إذا تعمرات جبروا زبل زنبرة حتى تمليس لهم بتي كموتان ساس كريستوس هي وزغنا عملاخ بتسمت 5 سردو حدا نجار لهم معرف حموشم تصي 4 عند حرد أخيركم حدا نجار لهم كتكيتهم وانجل كسبكم صنحوهم قريفهم زتفر عليه عينة سقاي قبل إلهم أكايدهم دحر حجي لهم بس اسم زي كي تسبكوا إلهم عفراريهم سندوهم يبدنا جزابير قال تريوا لهم يسوع قويتاي عم عرف 4 تزجبروا تعمرات بريه لهمي بسم يسوع تعمرات كم زجبر زلوا بسلطان ودي عمله ما أنت رديوهمي سلازي حدا نجري لهم عم عرف 4 حاجتهم عم عرف حموش جن حاتتهم عم عرف حموش حريم لهم دحر حجي بس اسم زي أنت قاعد تجبروا كي تسبكوا لهم
ريخم أبسبكتنا لوت زمتسي يسوع زبل نجر مزهلو تراي آمين ده أبسبكتة يسكبلو أبتمرتة يبلو أم مزمور يبلو يسوع كل شيء يحلو بلو من يحلو يسوع يحلو يسوع قوي آمين ده يسوع تزايبلو تقاومو يلن يسوع تزايبلو تقاومو يلن كيد أبزوت إخا نتوم قالوا السبخ كل سبك تقعال كايو يسوع زبل نجر كن حس كاقيت بزحات كتسوقها كجمهور يومه نسيت عن انت يتقبروا مسيلكم زفرحون زرعدون سمنتالو نا يسوع سمترايو نا يسمو حيل تراي زرعدو يسوع قويتايو بفلاي أبي إرترا مالتي أبزخون أبغى أنتخلكم يسوع تلكم كل سبب سنبدل تمتكا بفلاي أمكينا تليهم يسوع قالت لكم بغير ميزة لينا 5 لتر إيكا ها التسمسي بقى أصلا أنتي بقى يعقر قروميو زخانة نجار الله أنتي مسكون نورمال كاي مسلكم يسوع كم سمون دحرت أوعي كايو أكلاتو يزقلت عبد مدرزي حار نجار كنجاركم يسوع قويتايو حار نجار كنجاركم يسوع زبل سم عبد مدري عبد بايبل يسوع زبل قال 3 فيدالين سفيرن زلوا مشو يسوع زبل قالات 3 فيدالين سفيرن زلوا يسوع زبل جن عبد مدري صحف تراي خوني خليو عبد سماي دحر داخل كا جن أكاليو رايت أكالي عبد سماي دحر داخل كا حار نجار كنجاركم زي سماي حسبوا زي سماي حسبوا زي مدر حسبوا حساب عبد مدري زي يسوع زبل تصحيف له عبد سماي جن أكاليو عبد العلي نسخاتكم قويت يسوع كرسوس مستقبلكم سمكم عم مزجب هو تتصحيفيو حكاين ده سمك عم مزجب هو عب سماي مات عب السماي زي مات عب سماي حسبوا لكم على السماي ناتكم سم ناي نفس وكف سب تتصحيفوا له رأي يوحنس كم يزبلنا يكونن عب سمدري أكالينا عب سماي جن انتهينا كري وخلونا تتصحف نعملت إيفنز بالنجار نحر داريهم أكلا يكون كناو جن عب سمدري زجن تيانه أكاله يسوع زبل سم دما نعنا عبزي صحف تراي خوني خليو عب سماي جن أكاليو اتسمتي كنصوعه خلنا اتي عب سماي زلوا أكاليو عب زمدر زقلت سلازي عجان زكت كتو سلازي يوم أمانة في الزعويو سلازي يوم تقاتلنا زبلو عب تسمتي حيل له يسوع قويتايو آمين دو عب تسمنتي يالله عب تسمنتي يالله عب تسم يسوع يالله حيل الله يسوع كتب كل هذه برسن زقلت أكل الله عين هذا تغفي تاريخه ودع أملاخ زقلت كم تي عبر يوحنس عين تود مايلو كم هال تحويله أجارو كم زر سنة أنت يلو حاجودو يمثل له يسوع قويتايو سلازي هم دمت ما كم دمت بزحمة ما ياتيلو سلازي عين تود تغفي تاريخه يسوع قويتايو إذا برسن زتقلت له سلازي يسوع إلنا كنتوقع كلنا زقلت أكل الله سلازي يوم سبات أنت يتقبلوا مسكم مستفر عليه عين تقاوم وزمت كقلت كله زخون نجار الله آمين بلوسكه زخون نجار الله سك بلو زخون نجار الله بلو أنت يالله زخون نجار الله يسوع كرسوس قويتايو سلازي إذا سمزك تقوع كله نورمال كي مسلكم بيسوع سم سلطان وضع كتلون كل أنا عجانتي عين تخاطر تخفيتو برسن زمت أكل الله بزي دو زبل أكل الله سلازي عجانتي مالتي بشيم يسوع سبل كايم قد زبل زوال قصي مغنيات تاي مسلكا عجانتي عب كدمي إجزابير ين قطن يرعدون يعملوا ودع أملاخ ندحر تجاري تطوع خلها عجانتي نعوم مصرايم زي قطن عاخا يكونون ني يسوع مصرايم من قد جمرو ني يسوع مصرايم من قد جمرو آمين دو أبزخونه بتاعي شودو نعاخا ريو زي قد عجانتي يلن نكريستوس ريو جن زي قد عجانتي الله آمين دو أبكر مو ينقط قطن تاي قبرني يميلو يرعدون يوم سلازي عجان أنت كتنقط قطن كترعدون تريلو يسوع أبحيوتك كم زر أكبر كم تاي أكبر كم زر أكبر يسوع قويتاي نسخة ترأس قبلوا أباي سلازي بتسمت اللو تصل زمت يوم تاي لومم دحر حجي بس سمزي كيت سبكو يلوم كل كيلوم وانجيل كنا يتحزني وانجيل تحزدي تقاوموا زي نبردي يمثلكم سيطان سدوا قبل يكلني كندي تقاوموا تسيو أيكون عنديو كندي تقاوموا كتسيو كنت فوامي يلوم سكن نجسات كندي تسو إذا أمنت إذا سكن سر زوينا بقى تقول الله يلوم سكن دي تسو
أب كله وات أب حنت هاجر كيمسلكم أب كله هاجر ولا أم مدرنا خي ترفه إزو وانجيل إزجن سؤال زتأفع يكونن كلهم سسوا عم تحف قرصنا هيرودوس ذكرويهم هكذا هيرودوس دما نياقوم مسواه أسعيبو دما نبيت رأس مسحازو شو أنت يتبلا لا تعلم مسيلكم هيرودوس دما كفو نمقبار إيدو أبتا محبر زرقحونا بريبل أنت نمقبار كفو نمقبار إيدو أم محبر زرقح حجري وعبزي أتوبوت آتيو أبزي أتوبوت آتيو هيرودوس شعو حدا جزء أم منبر كيدو بزعبات تبعسوا فتعشمو جيرو مقبل تبعشمو كبروا لهم يلو مسجبرة إن ده تزارب خلوا يزارب دير نكزارب كله حدا نجار كوينو زس دمسو نايم ملا عقتي مسليهم نكزعبير كبر سلزحابة مالت بتزوارت خبر نسوسي دوا حسيقو دما موتيبل الرئيس أنت قدامي تمخنيات جنا إيدو عبتا محبر سلزرق حترايو كلهم إيدهم عبتا محبر زرق حزبالو كلهم بهيوت أيقطلون يوم never أيقطلون يوم بمولو مالتي عدمون كي وديهم زمتو هيرودوس رايوه كيدو فرعون رايوه أيلقوني زنبرة إذا كله عبد العزيز بأملاك مستنسى مودعته بحر يخوين باتو مقابرو وانجيل أي تحزني بفتسون أي تحزني سكبلو وانجيل أي تحزني وانجيل يسوع قويتاي حركة تنتبزاري بخود ده إذا سمزي بخمي نحن نصرحون نخلاب هيوتنا إذا سمزي حيل اللويل نيرنا يسوع قويتاي أبز سمز انت يالله أبز سمت يالله إله حيل اللو نزح حيل الزجن بخمي كم تسرح وقت نتبغ الزاربة أبز سمزي ملكوتاو زخونة حيلي كابز عن الزاربكم زلخو نلعلي زخونة أبتسم حيل اللو بتسم ملكوتاو زخونة انت يالله حيل اللو زي بزعبال نايز السمز حيلي كزارب كله على فيليبي اتسمتي عب سماين عم مدرن عب تحت مدرن انت يالو يلو سلطان زلوا سميلو حجي عب سماي سلطان اللو عم مدري سلطان اللو عب تحت مدري دما انت يالو سلطان اللو كله برك دما باسم يسوع كريستوس متان كأزز نسمو سلازي العلا بالويلو سلازي عب مدري زي عب سماي يخون زمص يخون كاب مدري زلو يخون كاب تلك مصيا زبل يخون مالتيو نزل سمزي عاي جزعني زبل حيلي يلن يلو دم ديمو مصحف قدس آمين دو إذا حد أطواريو إذا أطوار زد ما تايبال مردا آمين دو تايبال مردا كي ترى كاب شيم يسوع قالت بتوان كاسي ترجم يبولون تردع مجمر تقال جزابير تردي خان نتسمعوت أيو فلينات نمتى زمت تحارب شيم يسوع قبل كله سبب فوزه تحارب شيم يسوع قبل كله نورمال نمتى يو أبتسمكوا حدا يو أمردا يزول فرلي سلازي تردع سمي يسوع كريستوس كفوس كم زغل كناقف كم زغل عبتك على تحيف زلو أول نسو حقي الكاسي مسلبخ أوها هدو شعو يكسر رح جمر مالت يسوع كويتاي سلازي سمز انت يالو حيل اللو إذا سمز خمي أبانا السرح نسم يسوع حيل سم يسوع بخمي أبي وقتنا كنا سرحون نخلي له قدما يوحنا معرف سلسة كاب سلسة كسب حمشة بسرعة تنبلي قدام يوحنا معرف سلسة كاب سلسة جميلة خنبه بشم يسوع إذا تسفى زيا أو زلاتو زبله كله كم تنسو نصح زخنة نرأسو ينصح الله نفس وقف حتى تجبر مفراس حجي تجبر سكان بسري يا قدام يو زاك وانجيل يوحنا معرف سلسة كاب سلسة كسب حمشة ناني كديموسيا سلسة كاب سلسة يسوع دما كاب لعلي انت زي تولده نمنجست أملاح كريا زخل كم زيلبه بحق يبلك كله خيل ملسله نكريموس كان سب كم سأرجه كلد كميلو يكالو مليسون أب كم سأديو أتيوس كلد دو يكالو يبلو يسوع ملسه بحق يبلك كله كماين منفسن انت زي تولده أمنجست أملاح كاتو زخل يلبون يسوع قويتايو لذي إذا سمزي إذا نتعامل حبر استوى في اسم
مجمرت أب هيوتنا كسرح نحر دا خوينو داقم كتولد عليك داقم مستولد كايوز السمز انتاك قبر زجمر مالتيو كسر حالك زجمر نتا ما حبر توفي سلوزغونسي داقم بمولاد أبتا ما حبر تاتكون عليك كتسنبر كتكد عليك أبتا ما حبر مستسنبر كاي تسم انتاك قبر زجمر مالتيو أب هيوتك كعين كسرحن زجمر مالتيو سلازي داقم مولاد انتاي بلنا مالتيو لنفس وكف سب داقم مولاد يرليو نحن أبزلنا حاجة داقم تولدنا هنا نجرجن أب عالم كلنا داقم كي تولدنا كلنا جن بس اسم زختك أم دحر دافتين كا متساوت عجان انتي قد خون دام سلازي إذا اسم سرحالهم داقم نستولد سباتيو أب سلطان يزارب زلخو أب سلطان متقام أب لعلي طلعتها نتون كفات منافس توقع أم دحر داخوين كاسي مجمع تنتير ليكا داقم مولاد يليكا داقم زي تولد سب منهم كجبر أكلني خريئكم يا داقم كي تولد سفتنو سبات متحف قدس سلازي داقم مولاد أجد داسيو مالت يسوع قويتايو إذا داقم مولاد مالت دماء تبمغنات عدم مويتز نبرة منفسكا إجابير نعدم من هوان حدا نقري لهم كابتا خفون تبون تفلت مستبلع مع عالت تاتكون يخملهم كتموتي يخملهم كاب بزبلع مع عالت جن منفسهم تقوينو مويتو بسقا كون بيروم يوم بمنفس جن مويتهم داقم مستولد جنا داقم كتولد على كخبله خلا داقم تبل زلاك على عند جنا مالتها مجمر تمويتو سلز نبرة تمويتو نبرة نجار كماين منفسن كم بحدش كولد خلالو بتمنجس عمله زورس دمات وشت أو سبناي سلازي داقم مستولد كايو انت كجبر زغل مالتي تسم زسرح نتوم داقم مستولدو عبتا ما حبر زلو تسم نعايو قبل هورات معرف 10 شعته كب 10 تحرك 17 شدشان رينا أملاك بيد باولوس بزح بينو زخونة أمرات قبله ما الرميو يسكرانو خاب زبان وسيدوم أبتم حمات ينبرو نبرمو حمامي محدقم رخصات منافستون كاباتاتهم يوزو نبرو أبتم أسمات نا قبرو ززارو أيهود كحيالو نتهم رخصات منافستي زحادروهم بيت باولوس السبكو يسوس نمحلكم علونا يلوم سم قويتنا يسوس كسم يلوم فتنو توم ذي زجبرون شو عتدك أسك أواز بحال أيهوداوي لك خهانات يوم تروحوا منفس دما يسوع فلتون باولوسون أي سحتوني نسخاتكم كي انتهاتكم إلو ملسلهم تروحوا منفس حدا سبعي كا قويهم ترايهم كوينهم قصيلهم كابتابت كسع زهادمو نخلت تخاباتهم تبراتعو أحمقهم يا قويتا بارك يسوع كريستوس قويتايو أبزي تاريخهم بيد باولوس سيك تجبر نيرو إجابير عبيت تأمرات يجبر نبريبل حدا جيزة كباولوس مالتيو ما الرمياناتو أكرانو الجيبهم سي كيدهم أبتم منافذ لهم يقوموا مما بتما الرميوس تجبر نيرو ما قارن تيبل يوصلوا برو إذا زر عيدك أسك أواد ما دك حدا أسك أواد شوعات دك نيرو ما بحساب يوم كيدهم بحساب كوينهم دما حدا نجري لهم حموم رقية ما بتختم ما كيدهم أبتختم مسكدو حدا نجري لهم بسمة باولوس سبكو يسوس كتوت أنا الزكاة لنا يلومه إذا ما نفس الزيجن صحيح هو يسوس قويتايو صحيح هو ما نحط داق ما يتولدون كصحيح هو ميجامير زمان نفس الزي نمن تاين تلكم داق ما يتولدون كم زيلهم دما نيسوس يفلت إيه نباولوس دما أي صحتوني نسخاتكم كأنتهوت إيهم ما ننتكم سي عفلتكم من الله ملوم ما ننتهم كيف فلت ينكو أقو جميرهم رأي ما ننت كام فلات أتعقد داس نجاري عبيوت إذا ما نفس دمايلو تبرات نشوعات يوم هذا كويو نشوعات يوم حواسي عصلهم يبل تري والله لا كان سخايكون كان بشي يسوع كتاوت بشي يسوع قبله خلوا زقلت علهم عقل يسوع هاي نبرن داقم سلسة ولدنا نحن جنا سلطان سلسة وامناس يسوع سلكم كتوعوا خلهم زقلت عقل الله عينتكم تتخفي تري وياهم إذا عقل جنوعاتهم كقلت علوم سلا زي كعلة إتهم منافس دم تبراتيهم أحمق وهم يبل إذا سمزي داقم دحر زي تولد كاسي كاي تولد كمالته كعيل كان دحر داقم تولد كعيل كا أي كلني داقم مستولد رايخة أبلع السلطانات أجاننتي سلطان زلك سب تخون يسوع قويتايو كبرنا أملاكنا يخون كلاي
እስካብዚያን እሺ ክዛር ኢየሱስ ጎይታይ እዚያ ማንነትካ መፍላጥ ፍላ ገዳስ ሊሕዝዋ እንታወጪውን ክብሎም ኮለስ ማንነትኩም ዘይ ትፈልጡ ይኹም ኢልዎ እዚያ ማንነትካ መፍላጥ ንስኻና ክርስቶስ ምዃንካ ዳግም ከም ሰውለድካ ኣብ ልዕሊ ኩሎም ሕልቅነት ስልጣናትን ሓይልታት ጸልማትን እግዚአብሔር ስልጣን ከም ዝሃበካ ምእማንን ምርዳእንሲ እንታይ መስልኩም እዚያ ንኣኻነት ገብረካ መስልኩም ቦታኻ ሰውሃብካየ ስልጣን ናትካ ማንነት ተረዲእካ ኣሎ ማለት እዩ ማንነቱስ ተረድአ ኣማኒ ጥራዩ ኣብ ህይወት ለውጥ ከምጽእ ዝኽእል ማንነትካ እንድሕር ዘይተረዲእካ ለውጥ የለን ማንነትኩም ብትኽክል ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ኣብዚ እንተሕድ ርኢናዮ ሓደ ነገር ገይሮም ዳግም ከይተወልዱ ምንን ከይኮኑ መጽኦም ብሽም ኢየሱስ ክርስቶስ ውፃእ ክብሎ ጀሚሮም መጻወት ኣጋንንት ድማ ኮይኖም ንስኻትኩም ከምኡ ኣይኮንኩምን ከምዞም ደቂ ኣስቀዋ ኣይኮንኩምን ምክንያቱ ኢየሱስ ክትብሉ ከለኹም ሲ ኣብ ጥቓኹም ዝግለጽ ናይ እግዚአብሔር መላእኽትን ሓይልታት ኣለዉ እሱ ተረድኡ ኩሉ ግዜ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ማንነትና እንታይ እዩ ተልኩምን ትቃል እግዚአብሔር እዩ ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና ከምኡ ኮይና ምስ ንነብር ንሱ እዩ ትናትና ማንነት ስለዚ ከምቲ ቃል ኣምላኽ ዝብለካ ይኻስኽ ከመይና ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና ዳ ኣንበረ ከምቲ ኩነታትና ዝብለና ኣብ ዙርያና ዘጋጥመና ከምኡ ኣይኮንናን ኢየሱስ ጎይታ እዩ አሜን ዶ ከምኡ ኣይኮንናን ንሕና ከምኡ ፍጹም ከይተሓስቡ ሪኢኹም ኢኹም አብርሃም ሪኢኹም ኢኹም እግዚአብሔር ንብዙሕ ህዝቢ ክገብረካን ክባርኸካን ይኽብሎ ከሎ ኣብ ዙርዮ ዘሎ ግን መኻንነት ጥራይ እዩ በቃ ከይወለደ ካይመውት ጥራይ ዝፍርሕ ዘሎ ዙርዩ ዝብሎ ዘሎ ካሊእ እግዚአብሔር ዝብሎ ዘሎ ግን ካሊእ እዩ ስለዚ ኩነታትካ ዝብለካ ክትሰምዕ ይብልካን ነገራትካ ዝብለካ ክትሰምዕ ይብልካን ማንነትካ እቲ እግዚአብሔር ዝበለካ እዩ እግዚአብሔር ድማ መጽኡ ከምዚ ኢልዎ አብርሃም ማለት አቦ ማለት እንዲሁ አብርሃም ቀይሮሎ ከሎ ንአብርሃም ቀይሮሎ ከሎ ግን አቦ ብዙሓት ኢልዎ ሕጅረዩ መኻንዩ ዝዓረገ ሰብኣዩ ወዲ 99 ዓመት እዩ ሰበይቱ ግን ተላጽውዖ አቦ ብዙሓት ለጽውዖ ንስኸ ኣደ ብዙሓት ኢሉ ጽውዓ ቶም ዓለማውያን ክሪኡ ከለዉ እንታይ ይብሉ ክስሐቆም ይኽእሉ እዮም ይስሐቁ ኣይስሐቁ ግን ብዘይገድስ እቲ እግዚአብሔር ዝብለና ንሱ ናትና ማንነት አሜን ዶ እቲ እግዚአብሔር ዝብለና ንሱ ናትና ማንነት ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ማንነትኩም ናይ እግዚአብሔር ቃል ጥራይ ምዃኑ ተረድኡ ኢየሱስ ጎይታ እዩ ሕጅ ስለዚ ድማ ኣብ ልዕሊ ሕልቅነት ስልጣናት ሓይልታት ጸልማት ስልጣን ሂበኩም ኣለኹ ኣብ ኩሉ ስልጣን ተዋሂብኩም ሂበኩም ኣለኹ እንድሕር ዳ ኢሉ እቲ ስልጣን ድማ ናትካ ምዃኑ ተረዲእኻ ከምኡ ኢልካ ተጠቀመሉ ኢየሱስ ጎይታ እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ካብ 1 ክሳብ 7 ክርኤና ኢየሱስ ጎይታ እዩ ካልኣይ ነጥቢ ስም ኢየሱስ ክርስቶስ ከም ዘለካ ምርዳእ ባዕልኻ ናይ ክርስቶስ ኢየሱስ ስም ሓይሊ ከም ዘለካ ሲ ትስም ምሳኻ ከም ዘሎ ብምርዳእ ድማ ይዓዩ ኢየሱስ ጎይታ እዩ ብሽም ኢየሱስ ከምብበየ ጴጥሮስን ዮሐንስን ብተሰዓት ሰዓት ብግዜ ጸሎት ናብ ቤት መቅደስ ብሓንሳ ደየቡ ካብ ከርሳ ኣዲዩ ሒዙ ኣጋሩ ዝሞተ ሰብኣይ ካብቶም ናብ ቤት መቅደስ ዝኣትዉ ምምጽዋት ምእንቲ ክልምን ጸይሮም ኣብ ዘጽባሕ ሃብታ ጽብቕቲ ትበሃል ደገ ቤት መቅደስ የቕምጥዎ ነበሩ ንሱ ኸዓ ጴጥሮስን ዮሐንስን ናብ ቤት መቅደስ ከኣትዉ ከም ዝደለዩ ምስ ረኣዮም ክምጽውትሉ ለመኖም ጴጥሮስ ምስ ዮሐንስ ኮይኑ ጠመቶሞ ናባና ጠምት በሎ ንሱ ኸዓ ካበታቶም ገለ ዝረክብ መሲልዎ ተኪሩ ጠመቶም ጴጥሮስ ከዓ ወርቅን ብሩሩን የብለይን እቲ ዘሎኒ ግና እህበካ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ተንስኡ እሞ ኪድ በሎ ይብል ኢየሱስ ጎይታ እዩ ወርቅን ብሩሩን የብለይን እቲ ዘለኒ ግን ተገብረካ ኣለኹ ይህበካ ኣለኹ ናይቲ እስራቱ እንታይ ዝገብር መለኮታዊ ዝኾነ መፍትሕ ከምጸሉ ዝኽእልሲ ወርቅን ብሩሩን ዘይኮነስ ናይ ምንታይ እዩ ናይ ክርስቶስ ኢየሱስ ስም ምዃኑ ተረዲእዎ እቲ ዘለኒ ኢልዎ ኣሜን ዶ እንታይ እቲ ዘለኒ ክብሎ ከሎ ሕጂ ኣብ ጴጥሮስ ናይ ክርስቶስ ኢየሱስ ስም ከም ዘሎ ተረዲኡ ኣብ ዝኸድኩም ቦታ ከድኩም ናይ ክርስቶስ ኢየሱስ ስም ምሳኹም ከም ዘሎ ተረድኡ ስም ኢየሱስ ኣለኩም ሕሙማት ክሕውእ ዝኽእል ዝተኣስሩ ክፈትሕ ዝኽእል እቲ ስምትስ ኣሎ ምሳኹም ስለዚ ኣለኒ ኢልዎ ነቲ ንዓኻ ኮራሚካ ዘሎ መፍትሕ መለኮታዊ ዝኾነ መፍትሕ ከምፀልካ ዝኽእል ስም ኣለኒ ኢልዎ እቲ ዘለኒ እህበካ ኣለኹ ኢልዎ ኣሜን ዶ እንታይ ይህበካ ኣለኹ ትዘለኒ ትዘለዎ እንታይ እዩ ኢየሱስ ዝብል ስም ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ኣብቲ ስም መለኮታዊ ፈውስ ኣሎ ማለት እዩ ንምድሓን እታ ማሕበር ትጥቀመሉ ንፈውሲ እታ ማሕበር ትጥቀመሉ ኣጋንንት ንምውፃእ እታ ማሕበር ትጥቀመሉ ኣብቲ ስም መለኮታዊ ዝኾነ እንታይ ኣሎ ተኣምራት ሓይሊ ፈውሲ ኩሉ እዩ ዘሎ ኣብቲ ስም ማለት ኢየሱስ ጎይታ እዩ ስም ኢየሱስ ኣለኒ እስከበሉ ኢየሱስ ጎይታ እዩ ርግፀኛት ኮንኩም ኣለኒ በሉ ስም ኢየሱስ ኣለኒ
ዘናግፍ ስም ኣለኒ ዝፍውስ ስም ኣለኒ ኣጋንንት ዘባርር ስም ኣለኒ ሕሙም ዝሕዊ ስም ኣለኒ እዚ ስም እዚ ኣባይ ኣሎ ብሎ ኢየሱስ ጎይታ እዩ ኣባይ ኣሎ ኣባና ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ እንታይ ዝገብር ተኣምራት ዝገብር ክብርን ኢየሱስ ይሁን ስለዚ ኣለኒ ኢልኩም በቃ መጀመርታስ ኣለኒ ትብሎ ነገር እንተሎ ጥራይ ይሰርሕ ስለዚ ኣለኒ ትብሎ ነገር ታይ ክኾን ኣሎ ኩሉ ግዜ ኣብ ህይወትኩም ክህሉ ክኽእል ኣሎ ኢየሱስ ጎይታ ስለዚ ኣለኒ ብምባል እዮም ንሶም ተጠቂመሙሉ ማለት እዩ ናይ መወዳእታ ጥቕስና ንስም ኢየሱስ ዝእመን ልቢ ክህልወካ ይግባእ ክሰርሓልካ ተኮይኑ ዝስም እዚ ይገብር እዩ ዝብል ይሰርሕ እዩ ዝስም ዝብል ኣብ ውሽጥኻ እንታይ የድሊ እምነት የድልየካ ስለዚ በእምነት እዩ ዝስም እዚ ከዓይ ዝኽእል ማርቆስ ምዕራፍ 16 ካብ 17 18 ፓስተር ተበበለ ኻዚያ استأمرات زيخ صعبام يو بسمي أغاننتي خوصو بحدش لسانكا خزاربو أتمان كحزيوم زقتل انت ستيخ أكوتو أيك قد أمنيو أداوم أبحمات كمبرو نساتومون كحاويو يوم آمين يسوس قويتايو أربعة نقر تقيس اللوبو قلت حانتو هوس زي يسوس قويتايو مستمرتي متان تكللي اتاسم تبل بسمي يلو بسمي تا قبريمه بسمي عقاننت تا قبريم كوصو يوم يلو اتم بسمي زعمنو مس بلاسي اتم بسمي زعمنو مس بلاسي انت يلو بسمي تا قبريم يلو عقاننتس كوص يوم يلو بسمي يسوس امين نادو داغم توليد نادو سلازي انت توهيبكا مسيكم سلطان توهيبكا غبر يلكا بسمي كيكا عقاننتي اوص يلكا يسوس غويتاي سلازي عقاننت نموصا منافس نموصا حاجه ነገር ዘለካ ናይ ክርስቶስ ኢየሱስ መሃንካ ጥራይ ዳግም ከም ሰውልካ አረጋግጥ አፖስቶል መሆን አይለካ በቃ ታይትል አይለካ ነው እንታይ ዳ ናይ ክርስቶስ ጥራይ ይኩን በቃ ሁሉስ بسمي زعمنو عقاننت تا غبريم كوصو يوم تصحيف اللي يلكاس امن نتقال مسلبكم تغبروا بامنه حبروا يسوس غويتايو مسحبر كايو يسرح سلازي غويتا انت يدل مسلكم ابسمو زلو حيلي بلبيسي امين يدو اي امن كونكم تحسبوا لكم مس امن كايو معالتي انت يغبر زجمر سمو كسرح زجمر ولا نخندحنكم مجمرتا مسدحنا كونن اميننا كيدحنا مس امننا دحنا بسم دما كيسرح حالك خلوت مجمرتا امنو مس امن كايو يسرح منفساو ነገር امان مو كبر እግዚአብሔር ክትሪ ይخيلو امان مو ናይ እግዚአብሔር ክብሪ ክትሪ ይخيلوا በእምነት ጉዳያት ዝኸፈት ማለት ኢየሱስ ጎይታዩ ምስ አመን ካ ነገራት ይኸውን ከካፋፈት ይጅምር ናይ መወዳእታ ጥቕስና እዚያ ከምበልኩም የባእኽ ንወዲና ክብርን ኢየሱስ ይኹን ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ጥቕሲ 16 ከምዚ ይብል بسمو مؤمن كاني بسمو مؤمن كا سمو نزي تريون اتفلطون سبعي اصنعو اتا بو مؤمن دما نزي اب قدمي كلاتكم ملوط عنا هابت تويلو ملوط عنا تغبرتو انتي بمغبار يلوم بسمو مؤمن ورقن برورن يبلين تسمو كيد زبلو ስለዚህ بسمو مؤمن እዩ እንታይ ገይርዎ ዘሎ ኢሉ ነዚ ሰብዚ አጽኒዓቶን ደው አብላቶን አቅድሚኹም ትሪእዎ ዘለኹም ሲ بسمو مؤمن ኢልዎ ብምሕር ጸምጸሎት እዩ አይበለን ብምሕር ከምዚ ምግባር እዩ አይበለን بسمو مؤمن ኢሉ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ሓደ ነገር ይደለኹ ለማዓንት ካባኹም ንስም ኢየሱስ ክርስቶስ ክትኣምንዎ ንስም ኢየሱስ ክርስቶስ ክትኣምንዎ ናይ እምነትኩም ውጽኢት ድማ ተኣምራት ክትሪኢኹም ጴጥሮስ ናይ እምነቱ ውጽኢት እዩ እዚ ንብዙሕ ዘመናት ተቐሚጡ ዝነበረ ሰንኪሉ ተቐሚጡ ዝነበረ ደው ኢሉ ክኸይ ዝገበሮ ናይ ስሙ ምእማን ውጽኢት ኢልዎም ብጽድቅና ወይ ድማ ብናትና ሓይሊ ነገር ዝገበርና ያሲ ከይመስለኩም ኢልዎም ኣይኮነን ኢልዎም ብስሙ ምእማን አሜን ዶ ብስሙ ምእማን ተጊርዎም በቃ أبز سمز حيل الله صلاتهم كترقصوا تقولوا حيل الله صلاتهم زي شفلا قولوا حيلي بز سمزيو يسوع قويتاي قال أملاكم زيلو مشى تبنن عن قربيتن شدنن عن بسان كترقصون تايبكم على خيلو تايبكم على خيلو يسوع قويتاي كابزلنا يو تسيناني شكل نصلي يسوع قويتاي